زرمبش۔ مرچی شنبے 8 جولائی سال 2023۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ئے۔ من آں گوں روچ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیں۔ مارا پہ آ مردماں الم جیڑگ لوٹیت کہ ریاستی چیریں بندیگجاہاں آزارانی دیمپان انت۔ ماما قدیر۔ جاؤ ءَ سئے روچ انت کہ پاکستانی لشکر ءِ زوراکی یکشلا برجاہ انت۔ وڈھ ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءَ جنین ءُ زہگاں ہوار سئے مردم بیران بوتگ۔ سرگودھا ءَ گیس سلنڈرے ءِ ترکگ ءَ ہپت مردم بیران بوتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیں۔ شال، پہ زور بیگواہیں مردم ءُ شہیداں برجاہیں شدکشیں زہرشانی گداناں 5098 روچ سرجم بیتگ۔ شنبے روچ ءَ پی ٹی ایم لورالائی ءِ کارکن آصف پشتون، گنی پشتون، عبدالقادر پشتون ءُ آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گداناں اتکگ انت۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ بلوچ ءُ پشتون راج اے وہد ءَ گوں گرانیں درداں دوچار انت۔ چاریں نیمگ ءَ زوراکی ءِ سیاہیں جمبراں مانپوشتگ انت۔ یک نیمگے زورگر پہ وتی زورگری ءِ دراج کشی کنگ ءَ بلوچ ءُ پشتونانی چکچینی ءَ کنگ ءَ انت ءُ دومی نیمگ ءَ راجی بامرد پہ وتی ماتیں سرڈگار ءِ رکینگ ءَ ہون ءَ ریچگ ءَ انت۔ ہزارانی کچ ءَ راجی بامرداں سر ءَ کپن بستگ ءُ زورگر ءِ گوما دیم پہ دیمی کنگ ءَ انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ دومی نیمگ ءَ ہما مردم انت وتی راجی ذمہ واریانی پیلو کنگ وتی جاہ ءَ، آیاں اے مارشت نیست کہ راج جنگ آماچ انت ءُ ورنایانی جون بے کپن ءَ کپتگ انت۔ بلوچ ءُ پشتونانی گس ماندارگ بیگ ءَ انت، بلوچ جنینانی سرا ارش کنگ ءُ بیگواہ کنگ بیگ ءَ انت۔ ڈاکٹر، استاد ءُ زانوگراں ہوار ہمک بہرگاں سیادی داروکیں مردم نشانگ کنگ بیگ ءَ انت۔ 60,000 مرد ءُ 300 جنین ریاستی چیریں بندیگجاہاں آزارانی دیمپان انت۔ زور بیگواہیں مردمانی کہول پہ وتی عزیزانی سلامتی ءُ آجوئی ءَ تن ءُ شد ءِ سد ءَ نہ انت ءُ بلوچستان ءِ جتاہیں ہنداں پریس کلب ءُ دمک ءَ زہرشانی کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ یک نیمگے ءَ جون چگل دیگ بوگ ءَ انت، ما انگت ءَ پہ وتی تماہاں سرگنوک ایں۔ بلوچ ءِ گسانی سرا جیٹ بمبگواری کنگ ءَ انت، مردم پہ وتی روزگار ءَ جیڑگ ءَ انت۔ مارا پہ ہما مردماں جیڑگ لوٹیت کہ چیریں بندیگجاہاں آزار سگگ ءَ انت۔ بلوچ ءِ کسان کسانیں زاگ پریس کلبانی دیما شدکشیں زہرشانی گداناں نشتگ ءُ پہ وتی عزیزانی سلامتی ءُ آجوئی ءَ زہرشانی کنگ ءَ انت۔ جاؤ، آواران ءِ ہند جاؤ ءَ سئے روچ انت کہ پاکستانی لشکر گوں مردماں یکشلا زوراکی کنگ ءَ انت۔ احوالکار ءِ ردا جاؤ ءِ ضلع کوہڑو، ڈولیجی ءُ نوندر ءَ پاکستانی لشکر ءَ مردمانی تر ءُ گرد ءِ سرا پابندی جتگ ءُ گوشتگ کہ اگاں کسے ءَ دگہ جاہے روگی بیت، گڑا آ مئے بنجل ءَ بئیت ءُ وتی نام ءَ بہ نبیسیت۔ دوشی پاکستانی لشکر ءِ کاروانے اتکگ ءُ کوہڑو ءِ بنجل ءَ اوشتاتگ۔ لشکر کشی ءِ گمان انت۔ بنشون ءِ ردا مرچی دارو کوچگ ءَ پاکستانی لشکر ءَ دگ بستگ ءُ کورگ ءُ پیلار ءِ مردماں جال ءَ روگ ءَ نیلگ ءَ انت۔ ڈولیجی ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا بیتگیں ارش ءَ پد پاکستانی لشکر ءَ بدرنگ ءِ درستیں مردم وتی بنجل ءَ لوٹائینتگ انت۔ جانی ءُ سسائی آزار داتگ انت، شپ ءُ روچے دارگ ءَ پد یل داتگ انت۔ یات بہ بیت کہ ڈولیجی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءَ منتگ ءُ جارکش میجر گوہرام ءَ گوشتگ کہ 5 جولائی ءَ جاؤ ءِ ڈولیجی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءَ گوں راکٹ ءُ وتکار مزنیں سلاہانی گوما ارش کرتگ۔ راکٹ پانگس ءِ تہا کپتگ انت، چہ ایشی ءَ دژمن ءَ جانی ءُ مالی تاوان بیتگ۔ وڈھ، ہزدار ءِ ہند وڈھ ءَ چہ دل ءُ لاپ ءِ نادراہی ءَ جنین ءُ زاگاں ہوار سئے مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا بیران بیتگیں مردمانی نام گنج ہاتون ءِ سلیمان، شاہ بی بی ءِ عبدالعزیز ءُ نمرہ ءِ حافظ محمد نور انت۔ سئے روچ انت کہ وڈھ ءِ آڑنجی ءَ دل ءُ لاپ ءِ نادراہی گوں تیزی ءَ تالان بیتگ۔ باز مردم ساہمند انت۔ چہ وڈھ ءَ دل ءُ لاپ ءِ نادراہی ءَ دو روچانی تہا چار مردم بیران بیتگ۔ پہ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ گر ءُ دار کنگ ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیتگ۔ ہندی مردماں گوں وتگڑیں سرکار ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ پہ دل ءُ لاپ ءِ نادراہی ءِ گر ءُ دار کنگ ءَ ڈاکٹر ءُ درمان دیم دیگ بہ بیت۔ اگاں دیم دیگ نہ بوت، گڑا باز مردم چہ اے نادراہی ءَ بیران بیت۔ سرگودھا، مساپر وینے ءِ گیس سلنڈرے ترکگ ءَ ہپت مردم بیران، و 14 مردم زدگ بیتگ۔ بنشون ءِ ردا سرگودھا ءِ ہند بالوال ءَ مساپر وینی ءِ تہا گیس سلنڈرے ترکتگ۔ ہپت مردم بیران و 14 مردم ٹپی بیتگ۔ بیران بیتگیں مردمانی جون و ٹپی بیتگیں مردم نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ مساپر وین ءَ کل 21 مردم سوار بیتگ کہ چہ ابلوال ءَ دیم پہ کوٹ مومن ءَ روگ ءَ بیتگ۔ مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارے۔